آبات گلیں چاروکاں، ہر کجا نشتگے وش و وش دل باتے، امروزا غم و سختی سوری بہ مگنداتے، آمین ثم آمین۔ من شکیل کمال پگرانی۔ گلیں چاروکاں، شما زانے کہ ما ہر کجا بلوچ راج ءِ گشندہ ے بگندیں، بلوچ راج ءِ شاعرے بگندیں، بلوچ راج ءِ زبان دوستے بگندیں، ادیبے بگندیں، الما ما آئی ءَ شمارا پیش داریں۔ ما مرچی سرباز ءَ یک ہنچیں نامی ئیں گشندہ ے کہ آئی ءَ سرباز توکا یک بلاہیں نام و توارے بیتگ۔ ءُ ما مرچی آئی ءِ بیٹک ءَ اتکگ ءُ آئی ءَ گوں گند نند کنگا ایں۔ آ وتی پجار ءَ گوں شمارا وت بکن۔ وش اتکے واجہ۔ وشنام بے واجہ۔ تو وتی پجار ءَ گلیں چاروکانی دیما بکن۔ پجار واجہ ہمیشیں، من نام مولا بخش، مولا بخش بہادین، نشتگاں شہرستان سرباز، یک میتگے بہ نام مغ۔ جی واجہ۔ مولا جان، تو اشی ءَ مارا بگوش کہ ترا اے گشندہی حب و واہگ چہ در اصل قدیم ءَ چہ کسانی ءَ چہ چطور پیدا بیتگ؟ واجہ، مئے شوق در اصل ءَ شی بوتگ، مئے پیروک بچ پیروکا مئے کماش بہادی من پت بیتیں۔ آئی ءَ چہ رند ما چوکاں اے شوق کرتگ و پیدا کتا، ما ہر کجا بچک یعنی بوتگیں۔ شما ہاندانی گشندہ ہاندانی بیتگے، ہاں؟ پیشی۔ تئی پیروک گشندہ پیروک گشندہ بیتا، ہمے بوتا۔ پڑے و تئی من پت ہم گشندہ بوتا، من برات ہم پشیں گشندہ بوتا، من کستریں برات گشندہ بوتا، مستریں برات منو، من گشندہ بوتگاں، آئی نام شاہ بخش۔ شاہ بخش سربازی، ہاں، ما اشکتا۔ سربازی، آئی واجہ، آئی خدا رحمت کن، آئی فوت بوتا 2 سال۔ جی واجہ، اللہ جنت نصیب۔ ما انچو گردی وت یہ پارٹی بچکان نشتگیں، ڈول جتا، ہمیں ڈبکے مارا گون بوتا، ما آڈ کتا، ما ڈول کتا، ما دلگوش بوتگیں، ادا اودا انچو علاقہ مارا بوتا، شوق بوتا ما مارا۔ مولا جان، اشیا تو مارا بگوش کہ تو گشندہی توکا چنچو پیت بند پہ بلوچ راج واسطہ اڈ کتگ؟ ما واجہ باز اڈ کتگ۔ شعر و پیت بند ما واجہ باز اڈ کتگ۔ ما یک 30 روچ بوتا، ما 15 روچا ما پیت بند و پروگرام جتا۔ ہر جا، ہر کجا مشہور بوتگیں واجہ۔ یعنی شما پروگرام ہوئے ماہے کہ 30 روچ، 30 روچ۔ شما 10 پروگرام 10 ما جتا، 100 در 100 ما 10 جتا، بری 15 جتا، بری پنچ جتا، انچو محفل ما پروگرام جتا۔ نی تو مارا اشی ءَ بگوش کہ مرچی باندا انگت تو ہمے پیت بند کنگا ئے، پروگرام جنگا ئے کہ نہ؟ ہنو نہ واجہ، آ وڑا کہ پیسرا بوتا، ہنو ما آ وڑا نہ، مئے توکا کمی ہستیں۔ مئے کمی اشیں کہ واجہ مارا اسپیکر نیستیں، بلندگو لاؤڈ مارا نیستیں۔ ہنو ہچ کس مئے دستا نگریت، کمک نہ کنت مارا۔ اگہ یکے مئے کرا مارا بزوریت بداں ایشاں، پدا اے بلندگو، اے دزگاہ ما ادا ہما وڑ بی۔ مولا جان، تو ما ترا گندگا ایں کہ تو گپ کنے چو باز تو لیل ئے، چچ ئے، تو شعر گوشگا بہ بئے، ہمے وڑا گوشے کہ نا؟ منا واجہ اے لیلکی، اے چی مئے واجہ اے شئی ایں۔ اے جنگا ما اصلاً نہ موکا ہچ۔ ہچ نہ گیر نہ موکا۔ موکا، اصلاً نہ موکا۔ او۔ مولا جان، تو ما اشکتگ کہ اے گوشی نہاں چرسی و من شرابی، منا انگار مکن بی بی۔ ما اشکتگ تو گوشتگ کہ اے شعر منیگیں۔ عارف بلوچ ءَ پدا گوشتہ، منی ہیالا واجہ اسلم ڈنڈل صاحب ءَ پدا نبشتہ کتگ کہ من داتہ۔ اے الما تئی بیتگ؟ نہ، ما تئی دپا نہ اشکتہ، بلے ما انچو دیوان ءَ اشکتہ۔ نہ واجہ، اے شعر من وتی بوتہ، اے شعر مارا اجارے مارا بوتہ، برو برامے ما رپتگیں پیشنا، پیشنا ما وتی برو برام جتا، بلاہیں برو برامی بوتا۔ ودا چو بلوا چہ مردم پارٹی پا آتکا۔ نو اصلاً میں ڈنڈائی جند حیات پانک ما وت، یہ شعر ما ہمودا وانتا، یہ شعر ما وت اڑ کتا، ما ہیچ کجا نہ وانتا۔ اولی اجار بوتا، ما رفتا یہ شعر وانتا پیشنا، یہ واجہ یاتا من کرا چہ منی جست کتا۔ یہ شعرا بدے منا، منا کار ہستیں۔ مئے عقل چو کار نہ کتگ، ایر بلاہیں شعر قیمت ارزش ہستیں۔ ما آیا انچو انچو زبان